diaphragme supérieur, première côte, fourchette sternale et T1. Ensuite, thorax il est composé latéralement par les côtes. Le thorax il est constitué du médiastin et les deux cavités pulmonaires, le pleuro-pulmonaire. Le médiastin il est composé de trois parties: médiastin antérieur, moyen, postérieur. Médiastin trachée qui compose le médiastin moyen. بالنسبة للlimite en avant, بالنسبة للmédiastin antérieur en avant par le sternum, en arrière كما قلنا trachée. شنو فيه؟ De quoi est composé le médiastin antérieur? La cavité cardiaque et les gros francs. Thymus تبع la cavité cardiaque. Vraiment, juste la cavité cardiaque. Mais je la cavité cardiaque. Non, cavité cardiaque et grand tronc. Nous sommes la cavité cardiaque. Elle est c'est le péricarde. Fibreux. Forme le péricarde. Séreux. Bon, l'esque. Mais هذيك دوبا نص لفوق هذيك شيء عشان الاسك برشا مش فيه دو فeuilles. نعم فيه دو feuilles. شنو Séreux. هذا c'est le fibreux le séreux l'esque il est accolé au Mais au physio c'est ça qu'à d'autres plutôt peut-être mais بالنسبة للcorps l'élément le plus antérieur ventricule droit. Ensuite, l'oreillette gauche. ventricule gauche. L'oreillette droite. Le plus postérieur, l'oreillette gauche. La vascularisation en avant, l'artère coronaire droite. L'artère coronaire droite. شكون هذا؟ تاع شنو؟ اطلع توش هذاك؟ بون هو هذا شوية تبع التالي شوية هذاك السينوس اللي هو l'origine des deux artères. بالنسبة للسينوس il est inconstant راهو خاطر تنجم لي deux artères كيما ينجموا يخرجوا من enfin les deux artères ils peuvent avoir comme origine un seul, le sinus, soit de manière séparée. Mais l'artère coronaire gauche va donner droite. Donc l'artère coronaire droite va donner l'artère marginale, l'artère bord droit. Ensuite, elle devient postérieure et va donner l'interventriculaire postérieur. Donc l'artère coronaire gauche, il y a circonflexe, l'interventriculaire. Donc c'est l'interventriculaire. Ensuite c'est la circonflexe. C'est la circonflexe. Je crois du bord gauche. Comme l'artère du bord gauche du corps. Donc c'est la circonflexe, l'artère marginale gauche. C'est bon, c'est la circonflexe qui va donner l'artère marginale du bord gauche. Donc. C'est bon? Oui. Donc, ce sont les grands troncs des l'aorte ascendante, c'est la crosse, bas de l'aorte descendante, c'est la crosse. Brachiocéphalique droit. صحيح وهذا carotide commune gauche هذا c'est la veine cave. Pourquoi l'aorte il est عنده une consistance or la veine elle est aplatie خاطر l'aorte الparoi نتاعو elle est plus solide. donc هذاك علاش نشوفوا dans tout le corps اللي كان نشوفوا حاجه اللي هي consistante معناها عندها فما شويه جديد c'est un artère. إذا كان لقيتو حاجة أبلاتي c'est une veine. باهي الفين هذا شنو؟ c'est le tronc brachiocéphalique gauche.
droit. Prends du nœud brachio-céphalique droit. هذا. دي الكروس نتاع الفينا دي غوش. Effectivement. وين هي لا زيغوس؟ La zygose تصب عندها البرانسيبال تصب في الفين كاف سوب mais elle a une autre branche تصب في الفين كاف inférieur. Mais principalement elle draine في الفين كاف سوب. directement ولا في notre directement يجرح ندورو منها من الظهر هكذا. هذيك الكروس هذيك c'est la crosse de la route. de la De la zygose. شفتها ولا؟ هذيك. باهي. Maintenant pour les nerfs. نوريكم نتوما مثلا هذا. diaphragmatique ولا Phrénique, ce sont les deux nerfs phréniques. نشوف نتلوجوا عليهم نتبعوا الترمينيزون. Ensuite فما les deux veines vagues. كيفاش طلعوا النير؟ هذا c'est le nerf vague. Gauche مش يعطينا la récurrente. Laryngée au niveau de sous la crosse aortique. Ensuite بالنسبة للنير droit vague droit مش يعطينا laryngée وين au niveau تحت السوكلافير. دونك تشوفوا هكا ما نكونش تلقاوها ظاهرة. دونك كيفاش تطلعها؟ خارج السوكلافير واللي تحتها واللي بحذاه هذا سي لو فاك تحتها مش تلقى لا ريكورون. دونك هذا ريتو شومو هذا سي لو فاك هذاك ريكورون لارانجي droit وهذا ريكورون لارانجي droit تحت شنو نقول سوكلافير droite. دونك ترجع سوكلافير ها هو ظهر. دونك فما الكانال thoracique ما نتصورهاش ما تظهرش خاطر لي بوستيريور يرى il du poumon باهي هذا تو بالنسبه للميديسان انتيريور ميديسان مويان قلنا لي خاشي والبيفوركاسيون ميديسان بوستيريور في 5 éléments شنو canal thoracique oesophage le plus postérieur le plus antérieur باش ما نضيعوش ديما abdominal oesophage لا canal thoracique لا chaîne ganglionnaire c'est la chaîne ganglionnaire sympathique. Ensuite veine zygose. Ensuite canal thoracique, oesophage, aorte, bas d'œsophage. Donc ce sont les 5 éléments. C'est bon, on fait une affirme. B. Combien de questions? Aucune question. L'exil. Donc je travaille l'abdomen. L'abdomen. عملتوا المشكل الباروا بتاعه عملتوا كان الباروا لا عملناه ما عملناش الباروا عملنا الكونتوني ما عملناش الباروا عملنا الكونتوني لي مسكل هيك تيسكت تخليه نزيدو شويه بالله دام يجري في يديه شنو؟ غرباء عملنا لي مسكل هيك المسكل تاع الريشيسور الكراسور نعم الريشيسور تاع شنو؟ مامبر سوب هم ظاهرين فعليا عاملين ظاهرين هما كل عملنا المامبر بالنسبة للميوسكل الأكثرية في اللي كذا بون فما جوست في المامبر سوب فما البغاء ظاهرين ايه ما يسألوناش عليهم ما يسألكمش لا ان شاء الله ديما بليكسوس ماذا بيك خاطريني بليكسوس هو سور هذاك بليكسوس هكا شوية نعطيكم شوية لنا الابدومين عملتوا الفاسكولاريزاسيون المسكل هيك بليكسوس لا واضحين على الاخر لا اول مرة نوصل دونك هذا سلاو هذا شنو؟ ميزونتيريك سوبيور بالبلانس اورتيكو ميزونتيريك هذيك فين رينال غوش دونك هذا يطلع ميزونتيريك سوب وهذا سيلياك هذا وين الميزونتيريك؟ ميزونتيريك طايرة ما عندوش ما هاي بقعة وين بقعة؟ ام ناحية معناها ناحية ما بقعة كل غوش وسيجمويديان و شو اسمها ريكتال سوبيريور شنو نتاع ميزونتيريك نكونوا ظاهرين
Bon, c'est le rectum. Donc, c'est le rectum painful. Sigmoïde. Alors, ce sont les coules de sac. Avec l'espace avec. Faire. Deux fois supérieur ou derrière. Deux fois supérieur, moyen, inférieur. Mais bassin, c'est-à-dire bassin. Deux fois sup, شنو هما les crêtes الياك والأمام الواحد والسكرة promontoire. C'est un avec celui de trois supérieur, le moyen. Ce sont les deux lignes. Hein? Ce sont les deux lignes arquées ou le pubis. C'est le moyen. L'inférieur, ce sont les bords inférieurs du pubis. وشوية partie ischiométrie والcoccyx côté terminal caudal du sacrum. عندنا هذوك sont les trois des trois. عطينا شوية تاع الأنف شنو يسألنا؟ ممبر سوب شنو ما عملناش هذا ما يسألش عليه ظهري عندنا ممبر ظهرين بالبداية برشا من قديم في هذه في السوب جينيرالمون مش يسألنا على البلكسوس وعلى لي ميسكل دو برا ولا هنا شنو يسألنا في العنف تريانجل دو سكاربا تريانجل دو سكاربا شنو الليميت نتاعو لي ميسكل شنو ثاني ميسكل شنو هذا كيف غاسي سارتوريس هذا سارتوريس هذا لا سمي مبغانون لا سمي مش بس دوا دو لا هاي لا انا سمعت شريت قلتلكم هذا قلت لي غاسي سارتوريس هذا قلت لي غاسي وهذا مش سارتوريس تحضر مين يتعدى هذا سارتوريس خذوا النيوفا تاع السارتوريس هي لا تظهر وين يدي وين ماشي الدكتور ديك الجراند الدكتور لا سمي سمي ممبرانو سمي توندينو شنو اللي سمي ممبرانو با دوا سمي توندينو وغراسيل توندينو وغراسيل وسارتوريس هذا وين مشيتو با دوا مشيت با دوا دونك سمي توندينو شطلة ممبرانو دونك ممبرانو عليه عليه مش الباد دوا زاد انا نحفظهمش كيك انا ما نحفظهمش كيك انا الممبرانو ها ايش اي هذيك الممبرانو انا هذا تحته تلقى سمي توندينو تحته منين ما يمشيش الباد دوا هكاك اي ها هو ايش دبل فاهم فاهم ها هو هذاك يرجع اي وهذا هذيك سمي ممبرانو ده هذا شطلة هذاك ما يطلع حاجه ما نعرفوهاش ولا حاجه زايده ولا يطلع ولا حاجه زايده ولا حاجه زايده فماش حاجه زايده دونك سارتوريس لا ما نفهمش تاخذ السارتوريس وين يمشي هذا وين يمشي سارتوريس مسدود لا هاي حاجه اخرى قلت لي ولا قلت لك يا هذاك بلياتوس معليش انا ما خاطرو في العاده بون في العاده يبدا الكوادريسيبس والي بيرتروفي العاده يبدا يغطي عليه بون تو ماهوش ظاهر بون البيسيبس معناها الكوادريسيبس اللي اماسي نوت ولي يظهر هو كون ادكتور كيفاش عرفتوا لياتوس خاطر الكرون ادكتور لياتوس هذوكم تاع شنو الكرون ادكتور ايش قاعده فيها ايش قاعده فيه اختار اذا فيمورال لما يكون فيمورال وبعد يولي بروفيتي بعد الحكايه هذيك سي بون دونك هذاك علاش ديما شنو لا في المنين هذاك اي لا منه يبدا هذا من ناحيين انا زيد عليكم من ناحيين ديال المشكل عرفوش خاطر ناحيين ديال المشكل سي من ناحيين ولا الاسكوب لا
يجي سافين شنو؟ لا تبع مش تمشي هاي كيف تتزبط فيه كيف هذا مش ليه هذاك ماهوش مسكر هذاك كان سافين هذه توم ساتينا هم تابع اغزر لها خاطر طالعه من فوق تراس بالجبل تبع كان ضربت لك هذه انت قلت هذه باينه خاطر طالعه من فوق وهكذا شوف تسمع مع الاخرى ولا انت قلت فين انت قلت جرام سافين ولا انترن ولا شنو هو بالضبط؟ جرام سافين ليه شدها كما شدها هكا معناها نحي يدك هي طويله هكا ايوا شد ولا ويز عليها هذه انا فهمتي هكا هي ديك غدا ظاهره بين هاي مازال انتم قلتوا هذه باينه انتم قلتوا لا مالا شنو هو هذيك؟ هي طويله من خارج انا نقول فين حاجه طالعه علاش ما تديش هذه حبس غاتش؟ هي الفين وحبس غاتش قطعت معناها انا اللفين تاعها جيني مش هذيك علاش قطعه صاير انا اللفين تاعها جيني مو شوي كي خاطر مقسوم من هنا مش حتى مسك جوايز يمشي لغادي كيف افضل هذيك كيفاش من هنا انا قلت لك انا اللفين تاعها ما نعرفش لا ما نعرف اصل اللفين تاعها حتى الفين الاخرى هكاك منظرها فين تبدا تبدلنا فين من هنا حتى الفين الاخرى منظرها هكاك بالضبط هذيك اللي سا كومونتير باش نعرف عليه اسمع تلوجوش حاجه ما برشا حاجه ظاهره مش ظاهره ما تلوجوش عليها جوست لو نيسيسير اللي ظاهر اذا كان فما حاجه ظاهره نورينا وريناها لكم باهي قاش الوقت تو هاي بدل باهي كمل لنا شويه بدل كمل لنا شويه من غادي بدلوا هذا نزار